Today I am going to talk some words related to the car in Arabic, English and Urdu. So let's start. الألفاظ المتعلقة بالسيارة. Words related to the car. car سے متعلق الفاظ. المكربن carburetor. القابض جهاز التعشيق clutch. قصيب العمق ديب ستينك. الحاشية البطارية battery. المولد داينمو. المنظومة الكهربائية electrical system. المحرك engine. انبوب العادم بھاپ نکاس پائپ exhaust pipe. المصفاة فلٹر. المروحة پنکھا فین. حزام المروحة فین بیلٹ. خزان الوقود ایندھن کی ٹنکی فیول ٹینک. حسننات الحركة گیئر. الكابح اليدوي ہینڈ بریک. البوق البوری ہارن ہوٹر. جهاز التبريد radiator. المقعد seat. كاتمة الصوت silencer. شمعة الإشعال sparking plug. عداد السوعة رفتار پیما speedometer. العجلات پہیے wheels. المرآة الخلفية عقب نما آئینہ real view mirror. صندوق السيارة کار کی ڈگی. النور الخلفی عقبی بتی بیک لائٹ. نور الاشارة سگنل لائٹ انڈیکیٹر. المصد کار کا بمپر. اطار ٹائر. ہوائی ایریل. الحاجب الزجاجی ونڈ اسکرین. لوحة جهاز القياس ڈیش بورڈ. عجلة القيادة steering wheel. المصابيح الأمامية کار کے سامنے والی بتیاں ہیڈ لائٹس. ذراع التروس گیئر لیور. حزام الأمان سیفٹی بیلٹ. دواسة البنزین ایکسلریٹر رفتار بڑھانے والا پرزا. غطاء المحرك کار کا بونٹ. لوحة رقم السيارة number plate. Thank you for watching this video. Please give a like in this video and share this video to all of your friends, students, kids, and also don't forget to subscribe my channel.